ساعت 2 شب تاریخ 16 ده، تخلیه پادگان شهید درویش شهرستان اهواز. 16 دی اعتصاب بازاریان. اینجا کمه.